اڳتي چوٿين پد ۾ صاحب گرو ارجن ديو مهاراج فرمائن ٿا. پرڀ ڪا سمرن سڀ تي اوچا، پرڀ ڪي سمرن ادري موچا. چين ٿا پرماتما جو سمرن سڀ کان اوچو آهي، سڀ کان وڏي ۾ وڏو پرماتما جو سمرن آهي. هن ڪائنات ۾ ان سمرن کان وڏي شيء ڪائي به ناهي. پرڀ ڪي سمرن ادري موچا، پرماتما جي سمرن سان موچا جو ارٿ آهي گهڻائي، انيڪ. چين ٿا ان پرماتما جي سمرن سان بند خلاصي ٿي آ، اڌار ٿي ويو آ، ڪئين جو اڌار ٿيو آ، ادري موچا. پرڀ ڪي سمرن ترشنا بجهي، پرڀ ڪي سمرن سڀ ڪڇ سجهي. چين ٿا پرماتما جي سمرن سان ترشنا، مايا جي بک سڄيون ختم ٿي ٿيون وڃن، من رججي ٿو وڃي، ڪائي به تڙپ، ڪائي به طلب بقايا نه ٿي رهي. پرماتما جي شڪراني ۾ انسان هلي ٿو. پرڀ ڪي سمرن سڀ ڪڇ سجهي، پرماتما جي سمرن سان ئي انسان ڀلي ۽ بري کي سمجهي ڪري قدم قدم سمجهي ڪري هلندو آهي. پرڀ ڪي سمرن ناهي جرم تراسا، پرڀ ڪي سمرن پورن آسا. پرماتما جي سمرن سان ئي جم جو تراس، موت جو ڊر، ختم ٿئي ٿو ۽ ان جون من جون سڄيون آشا پوريون ٿيون ٿي وڃن. آشا ٻاهرو پدارٿ جون آشا جي ڳالهه نٿا ڪرن. جي اگر ٻاهرو جي پدارٿ جي ڳالهه ڪرن پوء به جيڪو پرماتما جي سمرن جي اندر هلندو آهي، شڪراني جي اندر هلندو آهي، اهو چوندو آهي هڪ سمرن ئي کپي، پرماتما جي سمرن ئي کپي، ان جو نام ئي کپي، سچ ئي کپي، ڀلي ان جي بدلي ۾ ٿوري روٽي ملي ٿي، ٿورو ڪپڙو ملي ٿو، ٿورو کائڻ کان ملي ٿو، من رجيل آهي. ان کي چئبو آهي رجل. چون ٿا پرڀ ڪي سمرن ترشنا بجهي، پرڀ ڪي سمرن ناهي جم تراسا، پرڀ ڪي سمرن پورن آسا. سڄيون آسائيون پوريون ٿيون ٿي وڃن جڏهن پرماتما جو سمرن انسان جي هردي ۾ اچي نواس ڪري ٿو. پرڀ ڪي سمرن من ڪي مل جائي، امرت نام رد مائي سمائي. امرت روپي امر ڪرڻ وارو اهو نام، مرڻ کان بعد به زنده رکڻ وارو اهو نام جڏهن هردي ۾ وسجي ٿو وڃي، من جي سڄي ميل ختم ٿي ٿي وڃي. پرڀ ڪي سمرن من ڪي مل جائي، امرت نام رد مائي سمائي. پرڀ جي بسئي ساڌ ڪي رسنا. پرماتما ڪاٿي وسندو آ؟ پير ۾ ته هر جڳهه تي وسي ٿو. پر چوندا چوندا پرماتما هميشه سچ جي اندر وسي ٿو. جي اگر ساڌ روپي ان جو نام جپڻ وارا ان جا پيارا ڪاٿي سچ ڳالهائين ٿا، گڻن جي ڳالهه، هميشه اهي پرماتما جي ڳالهه ڪندا آهن جيڪي نام جپڻ وارا هوندا آهن، پرماتما جا پيارا. اهي ساڌ جن، اهي ڀڳت جن، انهن جي رسنا تي پرماتما هميشه نواس ڪندو آهي. پرڀ جي بسي ساڌ ڪي رسنا، نانڪ جن ڪا داسن دسنا. اي نانڪ! انهن پرماتما جي پيارن جو، داسن جو به داس آهي، جيڪي ان سمرن جي برڪت سان پنهنجي اندرو جمن جو تراس ختم ڪيو اٿئون، پنهنجي من جي ميل ختم ڪئي اٿئون. اڳتي صاحب فرمائن ٿا، چون ٿا، پرڀ ڪو سمري سي ڌن ونتي، پرڀ ڪئون سمري سي پت ونتي. پت ونتي چئبو آهي عزت وارن کي، پت. ڌن ونتي ڌنوان. چون ٿا، پرماتما جي سمرن ڪرڻ وارا هميشه ڌنوان.